السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ امید کریندے ہیں جو تساں باعافیت ہوسو۔ اڄ تہاکوں ہک سرائیکی دی نظم سݨیندے پئے ہاں۔ کیکڑیاں چیکڑیاں، سرائیکی دی نظم۔ کیکڑیاں چیکڑیاں، بے شعوری دیاں سݨ سݨ تڄاں کیکڑیاں، کیکڑیں تے نکل جن مڄاں چیکڑیاں۔ بے شعوری دیاں سݨ سݨ تڄاں کیکڑیاں، کیکڑیں تے نکل جن مڄاں چیکڑیاں۔ ݙیکھ پنجیں دا احساس وی مر ڳئے، چیکڑیاں سݨ مریندن ولا کوکڑیاں۔ ݙیکھ پنجیں دا احساس وی مر ڳئے۔ ݙیکھ پنجیں دا احساس وی مر ڳئے، چیکڑیاں سݨ مریندن ولا کوکڑیاں۔ کوکڑیاں سݨ احساس کوکاں بھرے۔ کوکڑیاں سݨ کے احساس کوکاں بھرے، کرب دی کوک وچ ہاں دی ایں ہوک وچ دل ہے ماندا تھیندے۔ کوکڑیاں سݨ احساس کوکاں بھرے، کرب دی کوک وچ ہاں دی ایں ہوک وچ دل ہے ماندا تھیوے، ہاں گھٹیندا ویندے، ساہ پٹیندا ویندے۔ کرب دی کوک وچ آ میݙا رہنما، کرب دی کوک وچ آ میݙا رہنما، حوصلہ ݙے میکوں۔ کیکڑیاں کوکڑیاں ساریاں بے سود ہن۔ کیکڑیاں کوکڑیاں ساریاں بے سود ہن، ساریاں بے سود ہن۔ بے شعوری دیاں سݨ سݨ تڄاں کیکڑیاں، کیکڑیں تے نکل جن مڄاں چیکڑیاں۔ ݙیکھ پنجیں دا احساس وی مر ڳئے، چیکڑیاں سݨ مریندن ولا کوکڑیاں۔ کوکڑیاں سݨ کے احساس کوکاں بھرے، کرب دی کوک وچ ہاں دی ایں ہوک وچ دل ہے ماندا تھیندے۔ ہاں گھٹیندا ویندے، ساہ پٹیندا ویندے، کرب دی کوک وچ آ میݙا رہنما، حوصلہ ݙے میکوں۔ کیکڑیاں کوکڑیاں ساریاں بے سود ہن، ساریاں بے سود ہن، ساریاں بے سود ہن۔